بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد. اللهم اجعلني فيها محبا لأوليائك ومعاديا لأعدائك، مستنى بسنة خاتم أنبيائك يا عاصم قلوب النبيين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم اجعلني فيه محبا لأوليائك. يدين سجاق بين خدا ونمتال شاق بيغن الثالث پروردگارا غيري أولياء كنا محبت بكنوننا قرارتون خدای أولياء كنا غن يران لا رغلو شاق بوشاين سودش جي دعا بين خدا ونمتال شاق بيغن يرد ثالثا يعني خدا ونمتال شاق بي أولياء كون شاق مؤمن سوء نظر بنا پیغمبر اسلام صلى الله عليه وآله وسلم شاق وسي حديث انو كسل ملت صفة أولياء الله بطونهم خفيفة من أجل الحرام. أولياء خدای صفت بیان میں کھیل تو کون حرام زنشتنا خالیو ودونا مولانا امیر المؤمنین شاق وسي كسل ملت أولياء خدای صفت انو خدای حقیقی رکھن کو نے صفت مداومت الذکر خصلان الاولیاء، ہمیشہ ذکر خدای دلچسپو خداوند متعال شخص اتنا دلچسپو اولیاء خدا کنی صفات کنینا صفات چکچین ودنا اولیاء الذین اذا رأوا ذکر اللہ. اولیاء خدا دست چکن ان کی پیغمبر شخص پسس کسل ملت اولیاء خدا دست چکن ان کی خون تھون منا خداوند متعال شخصی چیت یومتا یا حدیث انو پیغمبر اسلام صلی اللہ علیہ وآلہ وسلم شخص پسس اولیاء خدا صفات بیان من کسل ملت ثلاث خصال من صفت اولیاء اللہ. صفات سمیت صفات سم پو خداوند متعال شخص اولیاء کنین دینا الثقة بالله في كل شيء، تمام چیزات گامینو خداوند متعال شخص کا دیان امید شخص پیوتوین وغینا به عن كل شيء. خداوند متعال شخص پستول کا تمام چیزات گامی کا نبی نیاز یوت یعنی کھل گو یقین و نسبکن اشپو خداوند متعال شخص ان منا گامی کا نایان غنی نبی نیاز یوت ودنا والافتقار الیہ فی کل شیء. وہ ہمیشہ ہر حالات نوک قرآن خداوند متعال شخص پی درگاہ لا دنبش شئین ہمیشہ خداوند متعال شخص پی درگاہ نکوز سلن دک شئین جو ان اولیاء خدا صفت کن اولیاء خدا نگی دعا پینو غتیس غدو شخص پوتالت ومعادیاں لعادائک خدایا گی شخص پینو غا یری دشمن کننا دشمنی بکھنونے نا قرار توں ندچک کی غانا یران لا فروغ دین نغار یران سب سیون سان تولانا تبراپو بہترین عبادت انگن یر زندگینو دنگن یران لا دک پوشعین خدای دشمن پشت پوشعین خدای اولیاء نا خدای پیغمبر نا ایمون دشمن پشت نریک کی دونا خدای دشمن اینا تائن کی غطان دون شتنا چی دکتو تغرین دکتو خداوند متعال کی اقفز کسل ملت يا أيها الذين آمنوا لا تتخذوا اليهود والنصارى أولياء. لإيمانكم في ميسون يهودنا نصارى كن كنتي دوس قرار متون كنتي سوسيتي قرار متون بعضهم أولياء بعض كنتان سسو دوس إن قالوا كنتان سوسيتين كنتا مؤمنين كنا يهود النصارى أصلا زمتمين ومن يتولهم منكم فإنه منهم. قاسو جيس کفارنا یہودنا نصارا کن لرگلوس کا تجاوز نارنگنا کھن دون شتنین ان اللہ لا یهدی القوم الظالمین. خدا قوم ظالم کن لا ہدایت بچامین. جی کنا امام علی علیہ السلام شخص کا سلملت معاشر ایاک و معاشرت الاشرار سقمین یم معاشرت مبوس چیخ سقمی خداوند متعال شخص گناہ معصیت بنا سقوین شخ مبادونا سقوین روزہ مدونا سقوین جامعين حجاب إسلامي رعاية ما سقوين دي. أمين المؤمنين شخص كسل ملت إياك ومعاشرة الأشرار سقو من ينبو مدوك ظن تانا سسي شغل خوري بنا غيبت بنا سقو من فإنهم كالنار شيء هم متغزن مباشرتها تحرق مسجبة مسرق شيء نيجي كان نغطان لا
ائمه علیهم السلام بهترین سفارشات چگین کی غن یرنگ رین زندگینو یمبود پوت پی سوسیتین خدا نا خدای پیغمبری گلوس کو کن کتنگان اختیار کا تو بس دسنارین دنیا آخرت آبادین خدای دشمن نگان یران تحریم بکچا دونا خداوند متعال چقفی دوست کننا اولیاء کننگان یرز گلو جخچا یہ دعا پیک جنگان یری خداوند متعال چقفی کنا تلت ومستندن بسنت خاتم انبیائک خدایا جخ یرز یری پیغمبر پی یری خاتم انبیاء پی ngacen sunnat kun man lakhumana ngacen qarar tun yari peygambari sunnat kun ngacan lamman lakhumot pi tawfiq tun yari peygambari shaq sunnat pe ngana yaran dul chuk jay khuda kasal mal quran enu laqad kana lakum fi rasulillahi uswatun hasana liman kana yarju Allah wal yawmal akhirah خداوند متعال شق پوت کسل مل کھنتی مینا کی خدای پیغمبر پینوک اسوه حسنه ہوت یعنی سرمشعین غن یاره خدا عبادت بود سمدنا غن یاره زندگینو اخلاق سبک سمدنا چی بس دسنارین پیغمبر شق غن یاران لچین سرمشعین نغاره زندگینو آباد سالن نریک زندگینو غن یاره خوشبختی سالن پیغمبر شق سنت پک غن یاران دول بوشین چه پیغمبر شق کسل مزده إني بعثت لأتمم مكارم الأخلاق مكارم أخلاق كن شحم صفات كن تجميل لك تنجبت بمينا ما پیغمبر شخصو مفعول شكنين دي فرزنا پیغمبر شخص بهترین صفات چک شخمو برخورد بین حسن اخلاق بین دیگن خود پیغمبر شخصو کسل موز حسن الخلق نصف الدين ديني وچک تچین ديني وچک حسن خلق ودنا آخر پینو کسل مولد یا عاصم قلوب النبیین لده سکان اشیپوکی خداوند متعال خودی پیغمبران کنسنین کن اسمت اشیپا قرار تنسان برحمتك یا ارحم الراحمین